السلام عليكم ورحمة الله، أعزائي أهلا وسهلا فيكم. فيديو جديد من سلسلة فيديوهات تعلم اللغة الألمانية من خلال القصص القصيرة، واليوم معنا قصة جديدة ومشوقة غنية بالكلمات الجديدة. بتمنى إنكم تحضروا دفتر وقلم، تسجلوا كل الكلمات الجديدة مع ترجمتها، وإنكم تقرأوا وأنا بقرأ، إنكم أنتم تقرأوا معايا النص وتطلعوا على الكلمات، وأي كلمة جديدة بتشوفوها بتسجلوها. وزي ما تعودنا لازم تحضروا الفيديو مرة واثنين وثلاثة لحد ما توصلوا لمرحلة إنكم فهمتوا القصة كلها وحفظتوا كل الكلمات اللي فيها ودربتوا نفسكم على كيفية استخدام القواعد في سياق الجمل وفي سياق الكلام. وعشان ما نطول عليكم خلينا نبلش بسرعة. واليوم عنوان قصتنا هي ألاين إيرتسيندا. ألاين إيرتسيندا بمعنى الوالد الوحيد أو المربي الوحيد. هون بأوروبا في عندهم اللي هو ممكن يكون الأولاد مثلا في حضانة الأم وهي المسؤولة عن تربيتهم، أو في حضانة الأب وهو المسؤول عن تربيتهم لوحده. أو مثلا الأب بعيد أو ما معروف من الأب، فبكون مثلا الأم هي المسؤولة عن التربية، وبالتالي هون بينحكى عنها ألاين إيرتسيندا بالألماني. وعلى بركة الله خلينا نبلش. بسم الله. Ich habe eine Mutter, einen Vater und einen Bruder. Ich lebe zusammen mit meiner Mutter und meinem Bruder. Mein Vater lebt nicht in unserer Wohnung. Er lebt an einem anderen Ort. Er hat eine neue Familie. Er hat eine neue Frau und eine Tochter. Meinem Vater kenne ich nicht gut. Das letzte Mal trafen wir uns vor 3 Jahren. Das ist lange her. Meine Mutter ist allein. Sie hat keinen Partner und sie muss allein eine Wohnung und Essen bezahlen. Es ist manchmal nicht einfach für sie. Dann sitzt sie traurig am Tisch. Mama, geht es dir gut? Frage ich sie. Nein, heute ist kein guter Tag, sagt sie. Warum ist kein guter Tag? Frage ich. Ich bin Alleinerziehender, das ist manchmal schwer, sagt sie. Was ist dann so schwer? Frage ich. Als Alleinerziehender muss ich alles machen. Ich erziehe die Kinder und ich gehe arbeiten. Ich habe nicht viel Zeit für mich, sagt meine Mutter. Was willst du gerne machen? Du hast einen Wunsch frei, sage ich. Ich möchte in den Urlaub fahren, sagt sie. Ich lächle und ich habe eine Idee. Ich und mein Bruder machen einen Plan. Wir schenken unserer Mutter eine Reise an das Meer und den Strand. 2 Tage später überraschen wir sie mit dem Urlaub. Sie freut sich sehr. Ich werde in den Urlaub fahren. Das ist eine gute Überraschung. Ich werde Zeit für mich haben. Danke für dieses Geschenk, sagt sie. Jetzt ist sie nicht mehr traurig, eine Alleinerziehende zu sein. نهاية القصة. وهلا يا اخواني راح نرجع نترجم القصة، لكن اذا انتم فهمتوا القصة من البداية قبل لا نترجم اكتبوا لنا بالتعليقات. زي ما حكينا في البداية ألاين إيرتسيندا بمعنى الوالد الوحيد، وهون اللي بيروي القصة هو ابن او الولد ابن هذه المرأة اللي هي المربية الوحيدة. فهون بيحكي إيش هاب عين موتر، بيروي عن نفسه بيقول إنه أنا عندي أم وأينن فاتر وأند أينن برودر وأب وأخ، هذه هي عائلتنا، يعني هذه العائلة مكونة من هو وأمه وأبوه وأخوه. Ich lebe zusammen mit meiner Mutter und meinen Bruder. أنا أعيش سويا مع أمي وبرودر، مع أخويا.
يا جماعة هون دائما ركزوا لي على النهايات، على سبيل المثال الضمائر الملكية ونهايات يعني اللي هي اللي بتدل بتاخذ اللي بتستنتج من خلال القواعد، مثل زي هون مثلا ماينر، ماينر موتا، موتا المفروض هي دي موتا، لكن في قبلها مت معناته داتيف، معناته بدها تصير ماينر. فهيك ركزوا لي على هاي الشغلات وحاولوا انتم لوحدكم تستنتجوها من غير ما احكيها، هذا كتير بدربكم على القواعد وبدربكم على استخدام القواعد. تمام، خلينا نكمل. Mein Vater lebt nicht in unserer Wohnung. Er lebt an einem anderen Ort. والدي لا يعيش معنا في شقتنا. Wohnung شقة. Lebt يعيش. Er lebt an einem anderen Ort. هو يعيش في مدينة تانية. Ort يعني تقدر تقول مدينة تانية أو مقاطعة تانية. Er hat eine neue Familie. هو لديه عائلة جديدة. Er hat eine neue Frau und eine Tochter. لديه زوجة جديدة, neue Frau, ولديه ابنة, eine Tochter. Meinem Vater kenne ich nicht gut. أبي لا يعرفني جيدا. Das letzte Mal trafen wir uns vor 3 Jahren. Das letzte Mal, يعني المرة الأخيرة, trafen wir uns, اللي التقينا فيها, vor 3 Jahren, قبل 3 سنوات. Das ist lange her. هذا منذ وقت طويل. Das ist lange her بمعنى هذا منذ مدة أو منذ وقت طويل. Meine Mutter ist allein. أمي وحيدة. Allein يعني وحيدة. Sie hat keinen Partner. ليس لديها شريك. Sie hat keinen Partner. Und sie muss allein eine Wohnung und Essen bezahlen. ويجب عليها أن تدفع التكاليف للأكل ولإيجار الشقة لوحدها. Es ist manchmal nicht einfach für sie. إنه في بعض الأحيان هذا الشيء يعني في بعض الأحيان manchmal بعض الأحيان nicht einfach ليس سهلا بالنسبة لها für sie. Dann sitzt sie traurig am Tisch. يعني بعدين قعدت على الطاولة وكانت حزينة يعني. فهو هذا الولد شافها حزينة فبيسألها بيقول لها ماما جيست يو دير جود، هل أنت بخير؟ وبقول فراقة إيش زي إنه أنا سألتها. هي ردت عليه وحكت ناين هويت إست كاين جوتر تاج، لا اليوم ليس يوما جيدا، اليوم كان يوم سيء يعني. زاكت زي هي حكت. فاروم إست كاين جوتر تاج، هو رجع سألها فراجع إيش هو رجع سألها حكى لها ليش، طيب لماذا اليوم ليس يوما جيدا، ليش اليوم مش منيح يعني. راحت ردت هي وحكى إيش بن ألاين إرتسيندا، أنا مربية وحيدة أو والدة وحيدة. داس إست مانش مالش فير، هذا في بعض الأحيان صعب. زاكت زي هي حكى واس إست دين زوش فير، فراجع إيش سألت أنا was ist denn so schwer، وما هي الصعوبة، شو هو الصعب. راحت ردت هي وقالت als allein erziehende، يعني بمعنى als بمعنى ك أو مثل، ك مربي وحيد، als allein erziehende muss ich alles machen، يجب أن أفعل أنا كل شيء. ich erziehe die Kinder، أنا أربي الأولاد، erziehe يربي يعني أو يعتني، ربي الأولاد أو يعتني بالأولاد. ich erziehe die Kinder und ich gehe arbeiten، انا اربي الاولاد واعمل، اذهب الى العمل. ich habe nicht viel zeit für mich، ليس لدي، ich habe nicht، ليس لدي viel zeit für mich، الكثير من الوقت لنفسي. viel zeit für mich sagt meine mutter. was willst du gerne machen؟ da du hast einen wunsch frei، sage ich. راح هو حكى بس بس دوغانا ماخن، ماذا تحبي، انه ماذا يعني شو بتفضلي تعملي. بس بس دوغانا ماخن دو هاست اينن فونش فراي، لديك امنية يعني تمني، بمعنى زي ما احنا بنقول اطلب واتمنى مثلا. فدو هاست اينن فونش فراي بمعنى برضو اطلب واتمنى، او يعني لديك امنية مجانية.
ايش مشتاقة ان دن اورلاب فارن زاكت سي، هي راحت حكت انه انا بدي اطلع اروح اورلاب اسافر فارن، يعني بدها تسافر تروح مثلا بالقطار او بالباص او بالسياره، بدها تروح اورلاب تروح على اي مكان. ايش ليش لا عند ايش هاب عيني ايدي، ايش ليش لا يعني انا ابتسمت، und ich habe eine Idee ولدي فكرة، Idee بمعنى فكرة. Ich und mein Bruder machen einen Plan، أنا وأخي und mein Bruder machen einen Plan، عملنا خطة. Plan بمعنى خطة. Wir schenken unserer Mutter eine Reise an das Meer und den Strand، نحن wir schenken سوف نهدي unserer Mutter أمنا عين رايزة، رايزة بمعنى رحلة يعني، عن داس مير وندين شرند، إلى البحر والشاطئ. مير داس مير يعني بحر، شترند شترند بمعنى الشاطئ. Zwei Tage später überraschen wir sie mit dem Urlaub. Zwei Tage später يعني بمعنى بعد يومين. أوباراشن فاجأنا، فاجأناها أوباراشن وفاجئ. فير زيمت ديم أورلاب فاجأناها نحن بالأورلاب اللي هو الإجازة. زي فرويد زيش زير هي انبسطت كتير، فرحت كتير. إيش فردا عندر أورلاب فارن داس إست أينا جوتي أوباراشن، راحت حكت هي أخيرا راح أطلع بالأورلاب، راح أطلع إجازة. Ich werde in der سوف أذهب إلى الإجازة. Das ist ein gute Überraschung. هذه مفاجأة جميلة جدا، جيدة جدا. Überraschung يعني مفاجأة قلنا. Überraschung يفاجئ. هاي اكتبوا لهاي الكلمتين، حطوهم لما بدكم تكتبوهم اكتبوهم تحت بعض عشان تقدروا تفرقوا ما بينهم. Ich werde Zeit für mich haben. أنا سيكون لدي وقت لنفسي الآن. Danke für dieses Geschenk. شكرا على هذه الهدية. Sagt sie, قالت هي. Jetzt ist sie nicht mehr traurig, eine allein zu Ende zu sein. الآن jetzt هي ليست حزينة بأنها eine allein zu Ende zu sein und بأنها تكون يعني مربية وحيدة. الآن هي ليست حزينة لأنها مربية وحيدة. وهون نهاية القصة والترجمة، وإن شاء الله بتكونوا استفدتوا من الفيديو، وإن شاء الله ربنا يوفقكم. وأنا بس كنت حابب أحكي إنه لو حابين يا جماعة أنزلكم فيديو عن نصائح وطريقة إنك كيف تعدي امتحان الآتس باي، اكتبوا لي يا ريت في التعليقات، وإن شاء الله راح أعملكم فيديو لو لقيت إنه في طلب. حابين انه اعمل لكم فيديو على الاتسفا، ان شاء الله راح اعمله وانزل لكم اياه، وان شاء الله تكونوا استفدتوا من هالفيديو، وان شاء الله بنشوفكم فيديو جديد. ويا ريت تشتركوا بالقناة وتدعمونا بلايك وتفعلوا زر الجرس وتكتبوا لنا بالكومنتات شو رايكم بالفيديوهات واذا حابين نكمل او لا. والسلام عليكم ورحمة الله وبركاته.